Meclisimizi Suudi Arabistan'dan teşrif eden Sayın Ahmet Tohti Haşimi huzurlarınıza davet ediyorum efendim. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. ھۆرمەتلىك ئەزىز قېرىنداشلىرىمىز، بۈگۈن ھەممەيلەن بىزنىڭ شەرقىي تۈركىستاندا ئومۇمىي قىرغىنچىلىقنىڭ قانلىق بىر يىللىقىنىڭ بىر غەم قايغۇسى ئۈچۈن يىغىلغانمىز. ۋە شۇنداقلا مۇشۇ غەم قايغۇنىڭ كەلگۈسى چىقىش يولىدا ئىزدىنىش ئۈچۈن، پىكىرلىشىش ئۈچۈن، ئورتاقلىشىش ئۈچۈن ۋە ھەممە جەھەتتە بىرلىك ۋە باراۋەرلىك بىلدۈرۈش ئۈچۈن ۋە بىر مەسلىھەت ئۈچۈن يىغىلغانمىز. بۇ بىر كۈن ھەممەيلەن ئۈچۈن قايغۇلۇق بىر كۈنلەر بولۇپ قالماستىن، بەلكى بىز ئۈچۈن يېقىندىن ياردەملىشىۋاتقان تۈرك قېرىنداشلىرىمىز ۋە دۆلەت رەھبەرلىرى رەجەپ تايىپ ئەردوغاندىن باشلاپ، پۈتۈن تۈرك قېرىنداشلىرىمىزغىچە ھەممەيلەن بىزگە يېقىندىن كۆڭۈل بۆلۈپ، شەرت-شارائىت ۋە بارلىق جەھەتلەردە بىزگە ماددىي جەھەتتىن، شارائىت جەھەتتىن يار بولۇۋاتقان بۇ قېرىنداشلارمۇ بىزدە بۇ غەمدە، بۇ ھۈزنىدە، بۇ قانلىق ۋەقەنىڭ قايغۇلۇقىدا ئورتاق. بۇلار ئۈچۈن چىن قەلبىمىزدىن پۈتۈن تۈركىستان خەلقى ئۈچۈن، مۇسۇلمان ئۈچۈن چىن قەلبى سالام ۋە رەھمەت يوللايمىز. ئىككىنچىدىن، بىزنىڭ بۇ غېمىمىز بۈگۈنكى كۈنلۈك غەم ئەمەس. بۇ بىر كۈن ئەسلەپ، ئەتە كۈلۈپ ئوينايدىغان غەم ئەمەس. بۇ كۈلكە بىلەن تۈگىتىدىغان ۋە يىغا بىلەن ئۆرگە مۈكۈلۈپ ئولتۇرۇپ تۈگىتىدىغان غەم ئەمەس. بۇ بىر تەييارلىق ۋە بۇ بىر بىرلىك ۋە بىرلەشتۈرۈش، قەلبنى بىرلەشتۈرىدىغان، ئومۇمىي بىر ھەرىكەتكە چاقىرىدىغان بىرلىك ۋە باراۋەرلىك يىغىنىنى كۈچ-قۇۋۋەت بىلەن مەيدانغا چىقىرىدىغان بىر يىغىن. بۇ ھەرگىز يىغىلىپلا كۈلۈپ ئولتۇرىدىغان، ئولتۇرۇپلا يىغلاپ تۈگىتىدىغان مۇنداق بىر نەرسە ئەمەس. قېرىنداشلار، بۇ رېئاللىق، ئەمەلىيەت بىزلەرنى مۇشۇنداق يىغىلىشقا مەجبۇرلىدى. گەرچە بىز ھەممىمىز تۈركىستان ۋەزىيىتىدىن ۋە يۇرتىمىزدىن، ئانا يۇرتىمىزدىن، قىندىق قېنىمىز تۆكۈلگەن ئەجدادىمىز يۇرتىدىن بىز سۈرگۈن قىلىنغان، قوغلانغان ۋە ھەر تەرەپتىن دۈشمەننىڭكى يوقىتىش نىشانىغا ئوبيېكت ئېلىنغان بىچارىلەرمىز. بىز ئۆز يۇرتىمىزدا مانا بۇ گەپلەرنىڭ مىڭدىن بىرىنىمۇ دېيەلمىگەن، بۇ ھەرىكەت پىلانىنىڭ ئوندىن بىرىنىمۇ قىلالمىغان، قىلىنغان ھامان ئۇجۇقتۇرۇلۇش ۋە يوقىتىش نىشانىغا دۇچ كەلگەنمىز. دېمەككى، يۈرەكلىرىمىز قان، كۆزلىرىمىز ياش ۋە ئۆزىمىزنىڭ بارلىقىمىز، ھەممە تەرىپىمىز پۈتۈن دۈشمەننىڭ ئىمكان قەدەر ھۇجۇم قىلىپ، بىزلەرنى يوقىتىشقا مۇشۇنداق نىشانلانغان بىچارىلەرمىز. بىز مانا شۇ كۈنلەردە ئۆزىمىزنىڭ داۋايىمىزنى، ئۆزىمىزنىڭ ئارزۇ-ئارمانلىرىمىزنى ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن، دىن-دىيانەتلىك ئەرلىك غۇرۇرلۇق ۋۇجۇدىمىز بىلەن بۇنى بىز داۋايىمىزنى كۆتۈرۈشكە ھەقلىقمىز. ئاللا بۇنىڭغا مەدەت ۋە ياردەم ئاتا قىلغۇسى، ئىنشائاللا، ئامىن. مەقسەتكە كەلسەك، بىز نۇرغۇنلىغان باسقۇچلارغا موھتاج. ۋە بىز نۇرغۇنلىغان باسقۇچلارغا، نۇرغۇنلىغان شارائىتلارغا، نۇرغۇن پىلان، تەدبىر ۋە ئەقىل-پاراسەتلىك، قابىلىيەتلىك يېتەكچى قوماندان رەھبەرلىرىمىزگە موھتاج. بىز ئەمدى ئېچىلغان گۈل بولغانلىقىمىز ئۈچۈن، ئەمدىلا تاياق چىققان، ئەمدى ئاتايىتىڭلاپ ماڭغان كىچىك بالىلارنىڭ مىسالىدىكى بولغانلىقىمىز ئۈچۈن نۇرغۇن تەرەپلىرىمىزدە يېتەرسىزلىكلەر بار. بۇ شۇ يېتەرسىزلىكلەر دۈشمەنلەرنىڭكى غەلىبە قىلىشىغا، بىزلەرنى ئۇجۇقتۇرۇشىغا مەلۇم سەۋەبلەر تۈپەيلىدىن مۇشۇنداق بولۇشىغا ئاپىرىۋاتىدۇ. بىز شۇڭلاشقا باش كۆتەرگەن ھامان داۋاملىق مۇشتقا دۇچ كېلىۋاتىمىز. گەپ قىلغان ھامان تىللىرىمىزدىن ئايرىلىۋاتىمىز. يۈرىكىمىز ئاللا دەپ سوققان ھامان، مىللەت دەپ سوققان ھامان، ۋەتەن دەپ سوققان ھامان يۈرىكىمىز يەنچۈلۈشكە دۇچ كېلىۋاتىمىز. بىز مانا مۇشۇنداق بىچارىلەرمىز. ئاللاھۇ ئەكبەر. ئاللاھۇ ئەكبەر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئان كەرىمدە شۇنداق دەيدۇ: يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. ئاللا مۆمىنلەر دەپ، ئەي مۆمىنلەر، سىلەر ئاللا، ئاللانىڭ پەيغەمبىرىگە خىيانەت قىلماڭلار. ئۆزۈڭلار ئۆزۈڭلارغا خىيانەت قىلماڭلار. بىلىپ تۇرۇپ خىيانەت قىلماڭلار. قاراپ باقىدىغان بولساق، سىلى بىزنىڭ قېنىمىزنىڭ باھاسى چىقىپ قالارلىق. سىلى بىزنىڭ سىزىپ قالارلىق. سىلى بىز ئەمەس، بەلكى سىلى بىزگە ماددىي ۋە مەنىۋى جەھەتتە ياردەم قىلىۋاتقان دوستلىرىمىزنىڭ ھەممە جەھەتتە ئۇلار بىلەن ئالاقە ۋە بارلىق ئىشلار ئۇلاردىن ئۈزۈلۈپ، بۇلارمۇ ئىسكەنجىگە ئېلىنىپ، نۇرغۇنلىغان سىياسىي جەھەتتە توسالغۇلارغا دۇچ كېلىۋاتىدۇ. بۇلار شۇنداق. ھەقىقەت، بۇ ئەمەلىيەت سىلى بىزنى شۇنداق دېيىشقا مەجبۇر قىلىدۇ. خۇلاسىلەپ ئېيتقاندا، مانا بۇ ئايەت سىلەرگە، بىزلەرگە مانا بۇ خىيانەتتىن ئىبارەت بۇ ئىپلاس ئادەتنى، بۇ رەزىل قىلمىشنى، ئاللاھنىڭ بۇيرۇقىدىن ئىبارەت بۇ ھەقىقەتنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆرنەكلىك 23 يىللىق ھياتىنى تەجرىبىلەشنى ۋە ئۆزىمىز ئۆزئارا بىر-بىرىمىزنىڭ قېنىغا، جېنىغا، مېلىغا، ھەتتا ئەۋلادىغا، ھەتتا ئۆزىمىزنىڭ ئوبرازىغا دۇچ كېلىدىغان خىيانەتلەرنى، زىيانكەشلىكنى قىلماسلىقىمىزغا تەۋسىيە قىلىدۇ. ھەقىقەت شۇنى چۈشەندۈرىدۇ، قېرىنداشلار. ئارىمىزدا بىزنىڭ شۇنداق قانلىق ۋەقەلىكلەر، مانا بۇ ئالدىنقى يىللىقنىڭ قانلىق ۋەقەلىكى ھەممىمىزنىڭ قەلبىدە گەرچە يېڭى بولغان بولسىمۇ، بۇ يېڭى بىر قانلىق ۋەقەسى ئەمەس. بۇ قانلىق ۋەقەسى قاچانكى بىر مۇسۇلمان بولغانلىقىمىز، قاچانكى بىز شەرقىي تۈركىستان ئوغلانى ۋە قىزى بولغانلىقىمىز ئۈچۈن، قاچانكى بىز نوپۇزلۇق بولغانلىقىمىز ئۈچۈن، قاچانكى بىز ئوبرازلىق بولغانلىقىمىز ئۈچۈن، قاچانكى بىز ئاخىرىدا ئۇيغۇر بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن بىزگە قىلىنغان ھاقارەت ۋە ئازاب ۋە ئوقۇبەت ۋە سەن يەر شارىدا ئارتۇق كەلگەن مىللەت، يەر شارىدا ياشاش ھەققىڭ يوق، بىز ياشىساق بولىدۇ دېگەن مۇشۇنداق خائىنلىق، قارا يۈزلۈك قىياپەتتە بىزگە ھۇجۇم باشلانغان. بۇنى، بۇ دەردنى ھەممەيلەن تارتىپ ئۆتكىلى، ئەجدادىمىز بىز ئۇيغۇرلار تۆت ئەۋلاد داۋاملىشىپ كەلگەن بىر ئازاب. مانا بۇ 210 يىل تارىخقا ئىگە بولغان ئازاب قىرغىنچىلىقنىڭكى داۋامى بۈگۈنگىچە داۋاملىشىپ، شۇنىڭ قايغۇسىدا بۈگۈن ياش تۆكۈپ ئولتۇرۇۋاتقان باغرىمىز سۇنۇق بىچارە مۇسۇلمانلارمىز. قېرىنداشلار، مانا بۇ ئايەت سىلى بىزلەرگە شۇنداق يولىمىزنى يورۇتۇپ بېرىۋاتىدۇ. ۋە ئەقىللىك، قابىلىيەتلىك، ئىقتىدارلىق قېرىنداشلىرىمىزغا سەزگۈر بولۇشنى، دانا بولۇشنى ئۆگىتىۋاتىدۇ. نېمە ئۈچۈن؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خىيانەت قىلما، ئۆزۈڭنىمۇ بىلىپ تۇر دېگەن مانا بۇ ئايەتنى چۈشەنسەك، ھەممىمىز چۈشىنىشلىك، شۇنداق ئەقىللىق كىشىلەر چۈشەنسەك، ئارىمىزدىن نۇرغۇنلىغان مۇناپىقلار سىلى بىزنىڭ قېنىمىزنى، جېنىمىزنى سېتىپ، ھەتتا مۇشۇ يەتمەيدىغان غالچىلىق كوممۇنىست كاپىرنىڭ ئۇلار قۇلى بولۇپ، ئۇلار ئۇنىڭ خەرىتىسى بولۇپ، ئۇلارنىڭ زۇۋانى بولۇپ، سىلى بىزلەرگە، ھەتتا ئۆزىمىزنىڭ مانا مۇشۇ زىيانكەشلىك سېلىۋاتىدۇ. مۇمكىن ئارىمىزدا بولۇشى مۇمكىن. مۇمكىن مۇشۇ مەيداندا بولۇشى مۇمكىن. قاراپ باق. ئاللادىن قورق. شۇ قەدەركى مىللەتنىڭ قېنى تۆكۈلگەن، شۇ قەدەركى ئۆزۈڭنىڭكى ئىپتىخارى ۋە ئۆزۈڭنىڭكى ئىمانى، ئېتىقادى ھۇجۇم باشلانغان، سېنىڭ ئۈستۈڭدىكى بىر قانلىق دۈشمەن ئۈستىدە سېنىڭمۇ ھەققىڭ باركى، ھەققىڭنى تەلەپ قىلىشقا. بىز ئۇلارنىڭ يۇرتىغا كىرىپ، پاراكەندە قىلىل دېمەيمىز. ئۇلارنىڭ ھوقۇقىڭنى بەر دېمەيمىز. پەقەت ئۆز ھوقۇقىمىزنى تەلەپ قىلىمىز. ئۆز ھوقۇقىنى تەلەپ قىلىش ھەر بىر زۇلۇم ئاستىدىكى قىز ئوغۇلنىڭ بۇرچى. ئۇنداقكەن، سەنكى ئۇنىڭدا ھەق ئېلىش، ھەق تەلەپ قىلىش ھەققىڭ باركەن، نېمە ئۈچۈن ئۇنىڭ خىزمەت قىلىسەن؟ قايسى زۇلۇم؟ سەن كىم؟ ئۇيغۇر بالىسى. ئىككى تۆت تال پۇلغا ئىمانىڭنى، ۋىجدانىڭنى، مىللىتىڭنى، خەلقىڭنى سېتىشقا نېمە مەجبۇرلىدى سېنى؟ قېرىنداشلار، سەزگۈر بولايلى. مانا بۇ ئارىمىزدىكى بۇ مۇناپىقلىق، بۇ پەسكەشلىك، بۇ رەزىللىك ئىنسانىيەت دۇنياسىدا بولمايدىغان رەزىللىك. ئادەمنىڭ قېنىنى ساتقاندىن پەسلىك بولامدۇ؟ ئادەمنىڭ ئوبرازىنى ساتقاندىن پەسلىك بولامدۇ؟ نەسلىڭگە، ئۆزۈڭنىڭ ئېتىقادىڭغا، پۈتۈن ۋۇجۇدۇڭغا زىيانكەشلىك قىلىۋاتقان ئادەمگە خىزمەت قىلىشتىن ئارتۇق ھارام بولامدۇ؟ بۇنىڭ ھېسابى ئېلىنىدۇ. بۇنىڭ ھېسابى ئېلىنىدۇ. شۇڭلاشقا قېرىنداشلار، ھەممىمىز بۈگۈنكى بىر كۈنلۈك يىغىن يىغلاپ قالماستىن، بىز ئالدىمىزدىكى ئۆلەمگە قالچاقلىق پۇرسەت غەنىيمەت. كىملەر ئۈچۈن؟ خىزمەت قىلماقچى بولغان ساغلام ئاللاھنىڭ يىگىتلىرى ئۈچۈن بۇ خىزمەت پۇرسەت. ئىككىنچى، دانا رەھبەرلىرىمىز ئۈچۈن بۇنداقلارغا ئالدانماسلىق پۇرسەت. ئۈچىنچى، شۇ يولغا تۇيۇق يول كىرىپ قالغان، شۇ كوممۇنىست خىتاينىڭكى پارچە نانغا غالچە ئىتتەك زار بولۇپ قالغان بۇنداق قەلەندەرلەرنىڭ ئۆزىنى تۇيۇۋېلىش ۋە ئۆزىنىڭكى تەۋبە قىلىش، ئۆزىنى ئاقلاش پۇرسىتى. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. ئاللا ھەممەيلەننى ئۆز رىزاسىغا مۇۋەپپەق قىلسۇن. ئاللا ھەققانىيەت يولىدا ئاخىرغىچە مۇستەھكەم قىلىپ، ھەممىمىز ئارزۇ قىلىۋاتقان ئىستىقلالىيەت، ھۆررىيەت ۋە شاھادەتتىن ئىبارەت.